شاہدہ رشید دے ولوں تمام احباب دی خدمت اچ عقیدت بھرا سلام، السلام علیکم۔ سرائیکی دی ہک نظم تمام احباب دی خوبصورت سماعتیں دی نذر۔ نظم دا عنوان ہے ٹھڈڑی ٹھڈ۔ ٹھڈڑی ٹھڈ، تیکوں شرم ذرا نئیں آندی۔ ٹھڈڑی ٹھڈ، تیکوں شرم ذرا نئیں آندی۔ مسکینیں کوں بکھ مریندیں، مسکینیں کوں بکھ مریندیں۔ چا پن ویندیں ماݨوں سارے، چا پن ویندیں ماݨوں سارے۔ مار مکیندیں، پاون او کیا اوچھݨ کینی۔ پاون او کیا اوچھݨ کینی۔ کھاون تے بھلا او کیا کھاون۔ کھاون تے بھلا او کیا کھاون۔ ٹکر کینی، بھاڄی کینی۔ سم نئیں سڳدے، سوڑ کینی۔ سم نئیں سڳدے، سوڑ کینی۔ کوہیڑ دی تتا کم نئیں لڳدا۔ کوہیڑ دی تتا کم نئیں لڳدا۔ گھاہ وی کینی، ݙنگر مردن، لسی، ݙدھ، انڈیاں دا کال اے، بکھ کولوں مردا غریب دا ٻال اے، مݨ دریا تے ݙاڈھی ٹھڈ اے۔ مݨ دریا تے ݙاڈھی ٹھڈ اے، کالے ککر سیالے دے وچ مچھی وٹھݨ تھی ڳئے اوکھا۔ کالے ککر سیالے دے وچ مچھی وٹھݨ تھی ڳئے اوکھا۔ جھڳی واسی مݨ دے سارے، مردن کوہرے وچ ماݨوں سارے۔ صحرا وچ جھونپڑ والے تس کولوں مردن ہݨ او سارے۔ بارش آسی تس مکیسی، بارش آسی تس مکیسی، ݙنگر ڈھور انسان بچیسی، ݙنگر ڈھور انسان بچیسی۔ موئی ٹھڈ ہݨ توں ونڄ، موئی ٹھڈ ہݨ توں ونڄ، ساݙا وسدا وسیب ہݨ چھوڑ۔ جتھوں آئی ہئیں، آئی ہئیں جتھوں، اݙے واڳاں موڑ۔ آئی ہئیں جتھوں، اݙے واڳاں موڑ۔ آئی ہئیں جتھوں، اݙے واڳاں موڑ۔ ٹھڈڑی ٹھڈ، ٹھڈڑی ٹھڈ، ٹھڈڑی ٹھڈ۔